модар чӣ калимаи зебоест. чун ин калимаро ба забон меорем, дар пеши назари мо симои шахсе пайдо мешавад, ки бо ҳастии худ ҳаёти моро рангин месозад. чун офтоби дурахшоне, ки дар яхистони зиндагӣ моро гармиву рӯшноӣ мебахшад. дар маҷмӯъ гӯем, модар бузургтарин ҳасткардаи худованд аст. модари меҳрубон одати хубе доштан, ҳар вақте ки хӯрок мепухтанд ё барои ҳамсоягон хотири одоби ҳамсоягӣ мефиристоданд, даъват мекарданд, аз сари дег бо кафгир хӯроки миллие ки мепухтанд гирифта алоҳида мегузоштанд ва мегуфтанд илҳомҷонро даъват кунед, илҳомҷонро бигӯем биёяд ва мегуфтанд илҳомҷон баракати хонадон насибат кунед. фикр мекунам ҳаёти модарам пуррагӣ аз худгузаштанҳо буд. аз рӯзи ба дунё омадани ман то рӯзе ки то нафаси охирине ки ҷон дар амал доштанд, илҳом гуфтанд ва фикр мекунам худро барои мо фарзандонаш ҷони худро то охир нисор кард. ҳар вақте ки ба мушкилоти зиндагӣ дучор мешудем, махсус ба назди модарам мерафтам. ҳарчанд солҳои зиёд якҷо зиндагӣ кардем, вале муддати 10 соли охир мо дар алоҳидагӣ зиндагӣ мекардем ва ҳар вақте ки мушкилоте пеш меомад, ба назди модарам мерафтам ва бо як ҳафт дуои хайр фикр мекардам мушкилоти ман оғоз мешуд ба ҳал шавид. яъне аз дуои модарам рӯҳу илҳоми нав гирифта, пурқувват гашта ба мушкилоти зиндагӣ боз муқобила нишон медодам. агар модарам пайдо мешудам, гуфтам очаҷон дигар нарав. چون در دنیای کلام بی‌مادری تنهایی است. می‌گفتم به قول شاعر ایران مهدی سهیلی، آگاه نبودم ز غم بی‌مادری که چیست، مرگت پیام داد که بی‌مادری بلاست. آگاه نبودم از غم بی‌مادری ولی مرگت پیام داد که بی‌مادری بلاست. مادرم میگفتم مادر جان، آرزو دارم، باوری دارم که امروز مکان تو جای خوشی از بهشت است، ولی مرگ تو میانم را شکست. اشک غم، چون برای مادر به جز اشک غم دیگر اشک ریخته نمیشه. خصلت‌های خوبی مادرم اصلا زیاد بودن، ولی دائما تاکید میکردن معامله خوب، معاشرت خوب رو و دائما میگفتن بچه‌م نون گندم نداری، زبان مردم نداری. زیاد بود. مادرم جنگ میکردن چون که در خردی بچه شوخ بودم و دائم تاکید میکردن بچه‌م خون،
بچه‌ام خون بازی میشود بچه‌ام فوتبال دیگر بازی که دوست می‌داشتم کودک بودم می‌خواستم کنم ولی مادرم میگفت بچه‌م این کارو میگذرد خون امروز آرزو میکنم که مادر جان رو حالا در خواب بینم و اگر در خواب بینم دست و پای رو بوسه زدم و تا بیدار شدنم از هوش بیرون نشم نه تنها روز نه تنها ساعت بلکه هر لحظه هر دقیقه نبودن مادرم رو احساس میکنم از مادر اگر پندهای او رو با یاد آورم اصلا خودشون هم در مسئله حرمت و احترام پدر و مادر زیاد میگفتن چون خودشون هم مادر بودن و از همگان خواهش میکردم از من مادر به قدر مادران چون زنده‌اند برسید چون پس از گذشت آنها نه خیر و سخاوت نه گذاشتن سنگ مرمر چیز جای آنها را گرفتن نمیتواند با بودن همه مادران شکرانه که مادران هستند شکرانه میکنیم که مادران امروز دعاگوی فرزندانشان هستند و فتح و کشایی شارد دست و دعای مادر آن بزرگی و آن بخشیدن هایی که مادر دارد یا کسی ندارد تنها مادر است که فرزند رو بی‌غرض دوست می‌دارد نوابسته از آنی که فرزند در کدام وظیفه است چه منزله دارد بوی است یا کمبغل است بیمار است یا صحت است در دوری است یا در نزدش است در همه حالت مادر پشت و پناه فرزند است و نوابسته از آن کمبودی هایی که انسان میکند تنها مادر است که همه آنها را بخشیده میتواند بنابراین هر کس را اگر مادر بخشید پس خداوند از او راضی است